Salam alaikum أصدقائي التلاميذ ومرحبا بكم ونمروا la correction de l'exercice numéro 1 de calcul trigonométrique. Soit c'est un cercle trigonométrique associé à un repère orthonormé OIG. La première question, déterminer l'abscisse curviligne principale de chaque point suivant puis les représenter sur C. يعني un cercle C في الأخير خصنا نمثلوا هاد لي بوان ولكن في الأول خصني نلقى شنو هو لابسيس كورفيلين برانسيبال. في لو كور كنا شفنا دو ميثود، دابا غنخدمو غير اون ميثود اللي كتبان لنا ساهله وانا ما كنظن هي لا ميثود نيميرو 1. الناس اللي ما شافوش لو كور خصهم يرجعوا لو كور. يلا خليكم معايا. Pour le point A, l'abscisse curviligne c'est 267 pi sur 3. واول حاجه كنديروها كناخذوا الدينوميناتور اللي هو 3 عندنا في هذه الحاله et on va multiplier par 2. شحال كتعطينا 6. ملي كنلقى هاد لو نومبر اللي هو 6 غادي نشوف لو مولتيبل دو 6 كي لو بلي بروش دو 267، يعني كنشوف المضاعف ديال 6 اللي قريب ل 267. ملي درت لا ديفيزيون دو 267 بار 6 عطاتني سي 44.5. هنايا عندك جوج ديال الاختيارات، يا اما تاخذ 44 ولا تاخذ 45 لانهم بجوج بيهم راهم قراب بنفس المسافه، حيت لازت انا 0.5 كنلقى سي 45 ولا نقص 0.5 كنلقى 44، يعني بجوج بيهم قراب بنفس المسافه، يعني اللي خديت فيهم راه خدام ليا. غناخدو باغ اكزومبل حنايا سي 44 فوا 6 سي 44، يعني مثلا كنت خدمت 44 سي 44 فوا 6 6 فوا 40 سي 240 سي 264 سي 264 لا تعطينا سي 264 بي بلس شحال خصني باش نكمل 267 خصنا 3 بي، يعني باش نكمل 267 سي 3 بي سور 3. تلينا مزيان نكمل سي كومبيان سي 264 بي سور 3 بلس 3 بي سور 3. ونجيب الكالكول وغادي نحسب هادي ونشوف شحال تعطيني. سي 98 بي بلس بي. Donc l'abscisse curviligne principale de A c'est pi. Donc de A est pi. ونمروا لو بوان بي moins 236 بي sur 3. قلنا اول حاجه كناخذوا لو دينوميناتور كنضربوه بجوج سي 6 وكندير 236 par 6 اللي شحال تعطينا تقريبا سي 39.33، يعني في اللي قريبه خديت 39 هنايا وخديت هنا 40 هنا تقريبا غادي تكون اللي هي 39.33، يعني في اللي قريبه واش هادي ولا هادي سي 39 مزيان. وغادي ندير 39 فوا ايش فوا 6 تعطينا سي 234 ملي نجي نكتبها بلو سين موان لانني عندنا الموان متفقين. ملي كتكون بلس كتكتبها بلو سين بلس، ولكن انا عندي بلو موان ندير موان 234 بي. شحال خاصني باش نكمل موان 236؟ خصني موان دو بي حيت موان 234 بي موان دو بي سي موان 236 بي متفقين. وندير لو تو سور 3. هادشي كنديروه في البرويه يعني في الوسط باش يمكنني باش نجاوب على هادشي. متفقين؟ يلا نكملو. سي موان 234 بي سور 3 موان 2 بي سور 3. سي موان 78 بي موان 2 بي سور 3. L'abscisse curviligne principale de point B c'est moins 2 pi sur 3. ونكتب l'abscisse curviligne principale de point est moins 2 pi sur 3. ونكتبها لكم هنايا باش في الاخير ملي نجيو نرسمو يكونوا ديجا عندنا moins 2 pi sur 3. واضح؟ يلا نمرو le troisième point. Le troisième point 195 pi sur 6. كيف العادة أول حاجة غادي ندير 6 فوا 2 سي 12، هادي أول حاجة.
وغادي ناخدو 195 بار 12 وغادي نحسبها بالكالكول ونشوف شحال تعطينا. ملي حسبت 195 بار 12 عطاتنا 16,25 يعني ناخد 16 اللي هي قريبه متفقين وندير 16 فوا 12 16 فوا 12 192 متفقين ونكتب 192 بي. شحال خصني نزيد باش نكمل 195 خصني نزيد 3 بي sur 6 نكملو 192 pi sur 6 plus 3 pi sur 6. C'est 32 pi plus pi sur 2. Donc, l'abscisse curviligne principale de point C est pi sur 2. واضح؟ يلا نمرو le dernier point. ونمرو le dernier point 460 pi par 6. وأول حاجة اللي كنديرو كندير 6 fois 2 c'est 12. وناخد الكالكول ديالي ونحسب 460 par 12 اللي تعطينا سي 38,33 واضح. وغادي ناخدو سي 38 هي لو نومبر كي لو بلو بروش دو 38,33 38 fois 12 c'est 456 ونجي نكتبو هنايا 456 بي خصني نزيد عليها 4 بي باش نكمل 460 sur 6 c'est 76 pi plus 2 pi sur 3 متفقين. donc l'abscisse curviligne de point D est 2 pi sur 3 وهادشي اللي نكتب في الاخير l'abscisse curviligne principale est 2 pi sur 3. Maintenant, on va représenter ces points sur le cercle trigonométrique. خليكم معايا شوفوا الأستاذ ديالكم باش غادي يرسم لو سيركل تريغونوميتريك. لاحظوا معايا كيفاش بواسطة الصحن الطائر. وقبل ما نبدا لا ريبريزونطاسيون دو سي بوين غادي نتفكروا كاملين كيفاش نعمروا هذا لو طابلو لانه جد مهم وغادي تحتاجوه في لو كونترول. قلنا اول حاجه كندير راسين sur 2 racine sur 2 racine sur 2 racine sur 2 et racine sur 2. يعني أول حاجة كدير هادشي وكدير 0 1 2 3 4. Racine de 0 sur 2 c'est 0 car racine de 0 c'est 0 0 sur 2 c'est 0. Racine de 1 c'est 1 racine de 2 sur 2 racine de 3 sur 1 ليش simplifier. Racine de 4 c'est 2 2 sur 2 c'est 1. bravo. دونك نكتب الان غادي تكون هي الاولى راسين 3 سور 2 هي اللي هنا راسين 2 سور 2 تكتب هنا اللي عندنا الثانيه تكتب ما قبل الاخيره واللي الاولى غادي تكتب هي الاخيره. واضح. ملي درنا لو طابلو ديالنا دابا ندوزو لا ريبريزونطاسيون دو سي بوين. لاحظ معايا لو بوين 1 لابسيس كورفيلين جينيرال سي 267 بي سور 3. هذا لابسيس كورفيلين جينيرال ولكن البرانسيبال يعني الانطلاقه فين كانت في بي. دونك 0 هي هادي هنا شنو كاين بي سور 2 وهنا سي بي باش متفقين يعني شنو تكون هنا في هاد البوين هادي سي لو بوين 1 واش واضح. هادي هي لو بوين 1. لو بوين بي سي موان 2 بي سور 3. هذا اول حاجه خصني ندير بي سور 3 باش عاد نلقى موان بي سور 3 وناخذ موان 2 بي سور 3. هنا لاحظ معايا باش يمكن لي ندير بي سور 3 بالنسبه لبي سور 3 كتبان ليا هنايا هادي بي سور 3 يعني فين اللي ساهله واش غاسين 3 سور 2 ولا 1 سور 2 هي 1 سور 2 ولكن كاينه في الكوسينوس غادي ناخذ في لاكس دي زابسيس اللي هو لاكس ديال الكوسينوس غادي ناخذ 0.5 ياك هادي تقريبا 0.5 وندير لانترسيكسيون مع لو سيركل وهادي هي بي سور 3. واش واضح يعني الا بغيت موان بي سور 3 فين غادي تكون c'est la symétrie de ce point par rapport à l'axe des abscisses c'est-à-dire moins pi sur 3. تبعنا مزيان يعني الا بغيت دابا moins 2 pi sur 3 moins 2 pi sur 3 غادي تكون اللي هادي لاحظ معايا كيفاش غادي ندير باش نلقى moins 2 pi sur 3 اللي غادي تكون تقريبا هي هادي اللي كتشوفوا يعني هاد نصف الدائره شنو بدات تقسمت على 3 ها هي 1 ها هي 2 وهي 3 متفقين. moins pi sur 3
moins 2pi sur 3. Moins pi sur 3, moins 2pi sur 3, moins 3pi sur 3. اللي هي moins pi. اللي هي كنسميو هذا لو بوان سي moins pi. يعني هذا لو بوان سي moins 2pi sur 3. غتكون هي لو بوان B. واضح؟ هذه هي لو بوان B. لو بوان A هذه لو بوان B قلنا l'abscisse curviligne principale c'est moins 2pi sur 3. Ou le point A, l'abscisse curviligne principale c'est pi. Bien. Nous d'abord le point C, 195 par 6, dans l'abscisse curviligne générale, l'abscisse curviligne principale c'est pi sur 2. Donc le point est le point C. C'est pi sur 2. Le dernier point, D, c'est 2pi sur 3. Dire pi sur 3, 2pi sur 3, تقريبا تكون هي هذه 2pi sur 3, on dit le point D. Je vois le point A, le point B, le point C et le point D. On marre la deuxième question, déterminer l'abscisse curviligne principale de l'angle OA, OB. شنو هذا l'angle OA OB؟ لاحظ معايا هذه هي OA، هي من O حتى ل A ومن O ل B. شنو هذا لونغل اللي كيحصل ليا دو فيكتور من او ل ا، يعني هي اللي كانت فيها انطلاقه، سي ان لونغل اورينتي يعني موجه من او ل ا ومن او ل بي، يعني انطلاقه كانت من او ل ا فيغ او بي، يعني خصني نحسب شحال هذا اللونغل هذا. ماتنون كومون تروفي لا ميزور دو لابسيس كورفيلين برينسيبال دو لونغل او ا او بي، يعني خصني نلقى شحال هو هذا اللونغل هذا. بعدا اول حاجه خصنا نعرفوا واش يخرج بالبوزيتيف ولا نلقاه بالنيجاتيف، حيت بالضروري خصنا نعرف هذا. قلنا هذا هو لو سونس بوزيتيف وهذا هو لو سونس نيجاتيف. يلا لاحظ معايا باللي هذا السهم اللي درت لك هنايا، يعني هذا الفليش هذه، لاحظ معايا يعني هذا في لو سونس بوزيتيف، يعني هذا لونغل هذا اللي غادي نحسبوه دو او ا او بي، يعني ملي نحسب هاد لا ميزور هذه خصني نلقاها شي حاجه بوزيتيف، ميمكنليش نلقاها نيجاتيف. لو لقيت شي حاجه نيجاتيف خصني نعرف راسي غلط. ولكن الا كانت او بي او ا يعني كان يكون السهم هكا وغادي تكون النتيجه نيجاتيف. متفقين؟ دابا كيفاش غادي نلقى لا ميزور برينسيبال دو او ا او بي؟ لاحظ معايا هنا كتبان ليا بلي عندنا موان بي سور 3، هنا موان دو بي سور 3، هنا شحال باقي خاص؟ يعني باش نكمل موان بي خاصها موان بي سور 3، يعني هاد لونغل من هنا حتى لهنا عارفو بي سور 3، ولكن باش نجي نكتب مباشره بي سور 3 هادي راه باينه من هنا لهنا، راه باينه بي سور 3، يعني كتبان لك باينه بما انك حسبتي هادي سي موان بي سور 3، هادي موان دو بي سور 3، هادي راه باينه، هادي الا زدت عليها موان بي سور 3 غادي نلقى موان 3 بي سور 3 اللي تعطينا في الاخير موان بي. ولكن كيفاش نلقاها ماتيماتيكمون؟ يلا لاحظ معايا دابا كيفاش نلقاو هاد لا ميزور دو لابسيس كورفيلين برينسيبال او ا او بي. لاحظ معايا لا ميزور دو لابسيس كورفيلين برينسيبال او ا او بي سي ايكيفالون، اللي كندير ثلاثه الخطوط اللي هي ايكيفالون، وباش ننطلق من الاو ا للاو بي غادي نبدل الطريق من او ا للاو بي اللي كتبان لكم ساهله، اللي هي هذا لونغل هذا من هنا لهنا. شنو غادي ندير انا؟ من الاو ا فيغ او اي، يعني نضرب هاد لابسيس كورفيلين من هنا حتى لهنا، وغادي نزيد عليها من الاو اي جوسكا او بي. متفقين؟ باش نلقى او ا او بي غادي نكتب سي لا ميزور دو لابسيس كورفيلين او ا سي او ا او اي بلس او اي جوسكا او بي. واش واضح؟ درت غوراسيون دو شار باش بالاو اي، هي عندنا او ا وهي او بي عندنا في لي بورم، ودرت غوراسيون دو شار باش بالاو اي. كومبيان لا ميزور دو او ا او اي من او ا حتى ل او اي، بعدا واش بوزيتيف ولا نيجاتيف؟ غادي نشوف لو سونس ديال هاد السهم من او ا فيغ او اي. شوف معايا واش لو سونس بوزيتيف ولا لو سونس نيجاتيف؟ لو سونس نيجاتيف. عندنا ان اونغل بلا، دونك سي بي ولا موان بي؟ سي موان بي، حيت قلنا في لو سونس نيجاتيف موان بي. واش واضح؟ بلس دابا خصنا نلقاو لا ميزور دو او اي او بي. يعني باش نلقى لا ميزور دو او اي او بي لاحظ معايا من او اي جوسكا او بي.
le sens positif ou la négatif, je m'en balcon. Le sens négatif, هذه moins pi sur 3 ou moins 2 pi sur 3. Déjà fait ça. Donc c'est moins 2 pi sur 3. ونزيد يعني ملي كنخدم بالايكيفالونس خصني ندير موديلو 2 بي. هاد موديلو 2 بي المعنى ديالها هي داك بلوس دو كابي اللي كنا كنزيدو. يعني راه يمكن هاد الزاويه اللي نحصل عليها راه تكون بلوس 4 بي ولا بلوس 6 بي ولا بلوس 8 بي. يعني دائما في حاله لازت بزاف ديال الدورات كنلقى ميم اونغل، يعني نفس الزاويه اللي نديرها عليها كندير موديلو 2 بي اللي كنكون كنخدم بالايكيفالونس، ولكن اللي كندرت ايكال كندير بلوس دو كابي. هذا هو الفرق ما بين هاد جوج ديال الكتابات. دونك moins pi moins 2 pi sur 3 c'est moins 5 pi sur 3 modulo 2 pi. واش هذا لابسيس كيرفيلين برينسيبال؟ يعني باش نعرفوا واش لابسيس كيرفيلين برينسيبال ولا لا غادي نشوف بلي moins 5 pi sur 3 n'appartient pas à l'intervalle moins pi pi. n'appartient pas. يعني خصني نلقى شنو هو لابسيس كيرفيلين برينسيبال. يعني باش نلقاه جد بسيط للغايه. باش نلقى لابسيس كيرفيلين برينسيبال دو moins 5 pi sur 3 يعني كيف العاده سي 3 fois 2 سي 6. يعني شنو هو لو مولتيبل دو 6 qui est le plus proche de moins 5 c'est moins 6. moins 6 pi. moins 6 pi شحال خصني باش نكمل اللي باش تعطينا moins 5 c'est plus pi. moins 6 pi plus pi. حيت كاين شنو هما لي مولتيبل دو 6 كاين 6 كاين 12 كاين moins 6 كاين moins 12. يعني فين هو اللي قريب؟ واش 12 واش 6 واش moins 6 ولا moins 12؟ moins 6 هو اللي قريب ل moins 5. علاه خديت moins 6 باش تفهموا مزيان. sur 3 c'est combien؟ c'est moins 2 pi plus pi sur 3. Donc l'abscisse curviline principale de l'angle OA OB est pi sur 3. واش اللي قلت لكم في الاول خصنا نلقاو هذه سي بي سور 3 هي باينه، ولكن كيفاش غادي نلقاها؟ متفقين؟ ندوزو لا troisième question ونمروا لا troisième question. déterminer le couple des coordonnées de chaque des points A B C D dans le repère OIG. يعني خصنا نلقاو les coordonnées de point A et de point B C et D. le point A نشوفوا شنو هما les coordonnées ديالو. le point A فين كاين؟ اللي هو هذا. يعني باش كنعرف لي كوردوني اللي هما الاحداثيات انا كنلاحظ بلي هنا راه كاين عندي في هاد لو روبير عارفين بلي هذا هو ال1 هذا هو ال1 هذا هو موان 1 وهذا هو موان 1 لان لو غايون سي 1. متفقين؟ لو غايون سي 1 دونك l'abscisse de point I c'est C1. l'abscisse de ce point شنو هو l'abscisse ديال هاد البوان؟ شنو هو الافصول ديال هاد النقطه A اللي هي موان 1؟ شنو هو لوردوني ديالها؟ l'ordonnée ديالها سي 0. متفقين؟ حيت ملي ندير انا لا بروجيكسيون دو سو بوين سور لاكس دي زوردوني غادي تعطينا 0 مي سور لاكس دي زابسيس سي موان 1. واضحه؟ ونمروا لو بوين بي. كومون تروفي لي كوردوني دو بوين بي؟ يعني باش نلقى لي كوردوني دو بوين بي غادي ندير غير لا بروجيكسيون كيف مولفين باش نلقاو شنو هما الاحداثيات ديال النقطه. قلنا بلي هاد لا ديستونس هي الكوسينوس، والكوسينوس ديال اش؟ الكوسينوس دو موان 2 بي سور 3. يعني لا ديستونس هذه اللي هي لابسيس هي اللي نكتبها كوسينوس دو موان 2 بي سور 3. وهاد لا ديستونس اللي هي سينوس موان 2 بي سور 3. يعني كيفاش نلقى هادو بجوج؟ موان 2 بي سور 3 اي سينوس دو موان 2 بي سور 3. واش عندنا هنا في هاد لو طابلو؟ ما كاينينش. يعني كيفاش غادي نحدد الكوسينوس دو موان 2 بي سور 3؟ لاحظ معايا الكوسينوس دو موان 2 بي سور 3. cosinus de moins 2 pi sur 3 combien? C'est cosinus de moins 3 pi plus pi. يعني كنحاول نكتبها بواحد الكتابه مغايره باش ندخل عليها يا اما موان بي ولا بي. لاحظ معايا هي cosinus de moins 3 pi sur 3 plus pi sur 3. لا تعطينا combien? C'est cosinus de moins pi plus pi sur 3. واضح؟ في البارتي 4 كنا شفنا الكوسينوس دو بي بلس بي سور 3 ولا الكوسينوس دو بي موان بي سور 3.
ما عنديش الكوسينوس دو موان بي بلس بي سور 3. يعني كيفاش غادي ندير؟ لاحظ معايا ندير الكوسينوس حيت بغيت انا بي بوحديتها، ما بغيتش انا موان بي، غادي نفاكتوريزي بالموان تعطينا سي بي موان بي سور 3. واش واضح؟ وعارفين حنا الكوسينوس دو موان الفا، الكوسينوس دو موان الفا هي الكوسينوس دو الفا. الكوسينوس دو موان الفا سي الكوسينوس دو الفا. شكون اللي كيلعب لي الدور ديال الفا؟ اللي هي بي موان بي سور 3. نتمنى تكونوا فهمتوا هذه. الكوسينوس دو بي موان بي سور 3 سي موان كوسينوس دو بي سور 3. الناس اللي ما عرفوش هذه منين جات يمشي يشوف البارتي 4. واش متفقين؟ سيروا شوفوا هذه لانها جد مهمه وكنتركز عليها. موان الكوسينوس دو بي سور 3، قلنا الكوسينوس دو بي سور 3 سي ان دومي، دونك سي موان ان دومي. واضحه؟ وبنفس الطريقه يعني كيف درت الكوسينوس غادي تكون حتى مع السينوس. لاحظ معايا قلنا هنايا موان ان دومي، وهي كتلاحظوا بان الكوسينوس شنو كيعطينا؟ شي حاجه اللي هي نيجاتيف. بالنسبه للرسم راه ماشي اكزاكت عليها، كتشوفوا هنايا شويه بعيد على موان 0.5. بالنسبه دابا سينوس دو موان دو بي سور 3، لاحظ معايا هي سينوس دو موان 3 بي بلس بي سور 3 اللي غتعطينا اللي هي سينوس دو موان بي بلس بي سور 3. غادي نفاكتوريزي باش بالموان لداخل سي موان بي موان بي سور 3. وشفنا في سينوس دو موان الفا؟ سينوس de moins alpha c'est moins sinus de alpha. Sinus de moins alpha هذه اللي اعتبرتها كامله اللي هي الفا. sinus de moins alpha اللي هي moins sinus de pi moins pi sur 3. و sinus de pi moins pi sur 3, sinus de pi moins x ou bien sinus de pi moins θ c'est sinus de θ. شنو هي اللي كيلعب لي الدور ديال θ؟ اللي هي pi sur 3. ملي كتلاحظوا هنا كاين بزاف ديال لي غولاسيون اللي خصني نكون حافظهم. سينوس الموان هي الموان، سينوس دو بي موان تيتا، سينوس دو تيتا خصني نكون حافظهم ولا كنعرف كيفاش نخرجهم. سينوس دو بي سور 3، سينوس دو بي سور 3 اللي هي غاسين هي موان غاسين 3 سور 2 مع هاد الموان. متفقين؟ وانا كاتب لكم راه نيجاتيف، دونك سي موان غاسين 3 سور 2. يلا نمروا لو بوين سي. لو بوين سي باش نلقاها اللي هي بسيطه بزاف. لاحظ معايا لو بوين سي. لو بوين سي فين كاينه؟ اللي هنايا السينوس ديالها اللي باين اللي هو 1 غادي يكون هو لوردوني. وبالنسبه اللي بغيت ندير لا بروجيكسيون دو سو بوين سور لاكس دي زابسيس غتعطينا سي 0. و لو بوين دي، لو بوين دي اللي هي هذه هي لو بوين دي. لو بوين دي سي دو بي سور 3. دو بي سور 3 حتى هي بنفس الطريقه. لاحظ معايا الكوسينوس دو بي سور 3 حيت لا بغيت شنو هي هاد دو بي سور 3 يعني الا بغيت شنو هي لا ديستونس هادي خصني ندير لا بروجيكسيون. وانا كتلاحظ ملي كدير لا بروجيكسيون تلقى ميم بوين، يعني غادي نلقاها موان 0.5 اللي هي موان ان دومي. وكذلك انا نلقاها غاسين دو 3 سور 2 هنا 100% نلقى غاسين 3 سور 2 اي موان ان دومي. لاحظ معايا كيفاش غادي ندير نلقاهم. سي كوسينوس دو 3 بي موان بي سور 3 لان دو بي اللي هي 3 بي موان بي، دونك سي كوسينوس دو بي moins pi sur 3. Cosinus de pi moins pi sur 3 c'est cosinus de c'est moins cosinus de pi sur 3. اللي هي dans cosinus de pi sur 3 c'est 1 demi donc c'est moins 1 demi. هادشي اللي كتبنا. بالنسبه للسينوس حتى هو بنفس الطريقه. sinus de 2 pi sur 3 c'est sinus de 3 pi moins pi sur 3, donc c'est sinus de pi moins pi sur 3 c'est combien? C'est sinus de pi sur 3. Sinus de pi sur 3 c'est racine 3 sur 2. Ouais. متفقين؟ وندوزو لا ديرنيير كيسيون ونمرو لا ديرنيير كيسيون. سوا الفا ان ريال tel que alpha compris entre moins pi et moins pi sur 2. Tangente de alpha c'est 4 sur 3. Déterminer la valeur de cosinus de alpha et sinus de alpha. كيفاش نلقى الكوسينوس والسينوس؟ خصني اول حاجه شي غولاسيون اللي كاينه ما بين الطونجونت والكوس. كنا شفناها في الكور. عرفنا بان 1 plus tangente carré alpha c'est 1 sur cosinus carré alpha. كنا قلنا منين جات. دابا عندي انا الطونجونت يعني بالامكان نلقى شنو هو الكوسينوس كاري الفا ولا الكوسينوس دو الفا. اللي تعطينا كومبيان سي 1 بلس عرفنا الطونجونت الفا سي 4 sur 3 وانا عندي طونجونت كاري اللي تكون 4 sur 3 كاري. قلنا الطونجونت ديال الفا
سي 4 سور 3. يعني إلا كانت هنايا كاري هنا تكون شنو هنا تكون كاري. متفقين؟ سي 1 سور كوسينوس كاري دو ألفا سي كومبيان؟ سي 1 بلس 16 سور 9 سي 1 سور كوسينوس كاري ألفا. غادي ندير لو دينوميناتور كومان 9 9 بلس 16 سي 29 سي 1 sur cosinus carré alpha. Donc, cosinus carré alpha, c'est 9 sur 25. متفقين؟ يعني إذا جبت هنا لاحظ معايا 9 تجي لهنا وعندنا 25 تجي لهنا. ولا بغيت ندير أنا شنو هو الانفيرس يعني المقلوب غادي نقلب هذه وكذلك نقلب هذه. سي 9 sur 25. دونك الكوسينوس دو ألفا شحال غادي يكون في نظركم؟ الكوسينوس دو ألفا يا إما غادي يكون بلوس racine de 9 sur 25 حيت باش نحيد ليها الكاري خصني ندير لا racine ولا تكون موان. الا قلت لك باغ اكزومبل x كاري سي ايكال ا افيك ا سيبيرور ا 0 يعني x شنو تكون اللي هي racine دو ا و x سي موان racine دو ا. هادشي اللي عندي هنايا عندي كوسينوس كاري الفا سي 9 sur 25 يعني الكوس ديال الفا غادي تكون هي بلوس racine de 9 sur 25 ou moins racine de 9 sur 25. والracine de 9 sur 25 اللي هي شنو؟ racine de 9 c'est 3 et racine de 25 c'est 5. دابا فين ناخذ؟ واش بلوس ولا موان؟ لاحظ معايا باش نعرف واش ناخذ بلوس ولا موان. غادي ندير لو سيركل تريغونوميتريك غادي يكون هكذا من موان بي حتى موان بي سور 2 ها هي موان بي وهي موان بي سور 2. من موان بي حتى موان بي سور 2 يعني اي بوان خديتها في هاد الارك هذا في هاد القوس ملي كتبغي تلقى لها الكوسينوس ديالك كتلقاه واش بوزيتيف ولا نيجاتيف. حيت لا بغيت الكوسينوس خصني ندير لا بروجيكسيون اورتوغونال. هنا شنو كتلاحظ بلي دائما الكوسينوس كيفاش كتلقاه سي نيجاتيف يعني في اللي خصني ناخذ سي موان 3 sur 5. دونك cosinus de alpha c'est moins 3 sur 5 car alpha c'est appartient à un intervalle moins pi jusqu'à moins pi sur 2. شو واضحة؟ نتمنى تكون واضحة. ونمرو السينوس دو الفا. كيفاش غادي نلقى السينوس الفا؟ خصني نشوف شي غولاسيون ما بين السينوس والكوسينوس اللي هي كوسينوس كاري الفا بلس سينوس كاري الفا سي 1. انا شنو بغيت؟ سينوس. دونك sinus carré alpha c'est 1 moins cosinus carré alpha. Le cosinus carré alpha شحال لقيناها c'est 9 sur 25. Le dénominateur commun c'est 25 تجينا 25 moins 9 c'est 16 sur 25. هذه هي sinus carré alpha. لا بغيت sinus دو alpha خصني ندخل لا racine هنا ولكن تكون plus ou moins la racine de 16 sur 25 اللي هي plus ou moins 4 sur 5. فين ناخذ بلس 4 sur 5 ولا موان 4 sur 5. لاحظ معايا الا خديت اي بوان من هاد الانترفال حيت باقي خدام في ميم انترفال غادي نلقى لا بروجيكسيون ديالها. حيت لا بغيت سينوس خصني ندير لا بروجيكسيون شنو كتلقى نيجاتيف ولا بوزيتيف. في الجهه نيجاتيف دونك كتكون دونك سينوس دو الفا سي موان 4 sur 5 كار خصك تقول علاش كار الفا ابارتي ان انترفال موان بي جوسكا موان بي سور 2. متفقين؟ بهكا نكونو سالينا ليكزيرسيس نيميرو 1 حتى نتلاقاو ان شاء الله في الفيديو القادم اللي نشوفو لا كوريكسيون دو ليكزيرسيس نيميرو 2. الا كان عندكم شي تساؤل ولا كان عندكم شي اقتراح خليوه لي في لي كومونتير تحت. حتى نتلاقاو في فيديو اخر. تهلاو في راسكم. مع السلامه.